نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائینت۔ عزیزاں، من شمے دیما سورہ بنی اسرائیل ءَ چی یک دو آیات تلاوت کت اور بخاری ءِ حدیثاں چی یک حدیثے ہم شرف تلاوت حاصل کت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا و شمارا گوں قرآن و حدیث ءَ، گوں وتی دین و اسلام ءَ صحیح فہم و صحیح سمجھگ و عمل ءِ توفیق نصیب بفرمائینت۔ مروچی منی موضوع زندگی ءِ توکا انچیں نیکیں کار بکاں، انچیں شریں کارے بکاں کہ اگر زندگی ءِ توکا کدی تو وتی ہما نیکی ءِ وسیلہ ءَ چی، نیکی ءِ ذریعہ چی اللہ ءِ گوما دعا بکنے تو اللہ تئی دعا ءَ رد مکنت۔ مثلاً یک مردمے دریائے توکا پس اتا، طغیانی چول انت، آرا بچگ ءِ ہچ امکان نیست۔ نو اے دورانا اگر آ اللہ ءِ دیما فریادے بکنت، وتی گوستگیں نیکیاں چی یک انچیں نیکی کہ آئی ءَ صحیح نیت ءِ گوما آ نیکی ءَ انجام داتا اور آرا یقین ہے کہ من خاص پہ اللہ ءِ رضا ءِ خاطرا نیکی ءَ را انجام داتا، ہما نیکی ءِ ذریعہ چی اللہ ءَ را توار بجنت۔ تو زندگی ءِ توکا مردم انچیں کار بکنت کہ آ کار آئی ءِ انچیں مشکلات ٹیمبا آئی واسطہ خیر ذریعہ جوڑ بہ بنت۔ تو اے حدیث جو مروچی من شمئے دیما پیش کنی، اے منا و ترا ہمیں چیزے بارہ سرپدی دنت۔ یاد بدارت کہ قرآن توکا اللہ پاک فرمائنیت کہ منارا شریں اسماء الحسنی است، وللہ الاسماء الحسنی فادعوہ بها۔ اللہ را چونیں وشیں صفاتی نام استنت، ہما نامانی ذریعہ اللہ پاک فرمانی منا توار بجنت، یعنی ہما ناماں ذکر بکنت، بوانت، اور ہما نامانی صفاتانی، ہما منی ہما نام جو منی صفاتی نام آنی ذریعہ چی منا توار بجنت۔ تو اشی چی معلوم بوت کہ اللہ صفاتی نامانی ذریعہ چی وسیلہ قرآن چی وت ثابت انت، اور نیکیں وتی اعمالانی ذریعہ چی وسیلہ حدیث چی شامل انت، ثابت انت۔ علماء کرام دگہ یک وسیلہ بارہ اختلاف انت۔ وقتی کہ علماء کرامانی یک چیزی اختلاف بیت تو آئی توکا خیری خیر انت۔ علماء نہ لوٹنت کہ امت شرک نیمگا متوجہ بہ بی، شرک نیمگا بروت۔ ہمیں وجہ علماء کرام آ چیزا چی مردمارا یعنی منع کننت۔ اگر مروچی تو بچاری قبر پرستانی، مشرک جو روان قبر پرستی کننت، اگر تو آرا جست بکا ہمیں وسیلے گپا جنت کہ ما وا اشیا چی لوٹی، ای اللہ را رو گوشی۔ من وتی پریاد ء ای واجہ کرا پیش کی، ای اللہ را گوشی، تو یقین بکن کہ ای شرک قسم انت۔ اشی ء چی شریعت ترا منع کنت۔ اصل وسیلہ سمجھگ سک آسان اگر یکی بلوٹی، بلے یکی کہ نہ لوٹی صاف ظاہر ہے، آ گوشی تو وزیر کرا شت نہ کنے، ظاہر ہے تو آئی چپراسی را گوشے، چپراسی رو وزیر گوشی، انچی انچی ترا مثال دیت۔ تو بہرحال یہ حدیثہ باز غور گوما گوش بدارت کہ باز ایمان افروزیں حدیثی۔ سبحان اللہ، سردار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثی پیش فرمائنگا انت۔ فرمانی، انطلق ثلاثة رهط ممن كان قبلكم۔ چر شما چی ساری امتانی واقعی سے مرد اتاں شتن یک جاگہی جنگلی توکا، حتى أووا المبيت إلى غار فدخلوا۔ اشانا شپا گے تورا گے، اشان شتاں یک غاری توکا، یک کوہی توکا، یک ہونڈی استا، غاری استا، می غارے توکا ای سیم پترتن کہ ما چا اورا ببچاں۔ فانحدرت صخرة من الجبل۔ کوہ سربرا چی یک بلائیں گاڑوکیں سنگے لیڈ گران، لیڈ گران، لیڈ گران اتکو ہمیشانی ہمی ہونڈے دپا، ہمی غارے دپا اتکو اوشتات و اشانی دراگے راہ بند کت۔ ای بلائیں سنگ اتکو ای بلائیں غارا را بند کو۔ نو ای سے انسان ای بلائیں صخرہ را ہچ وڑا سرینت کت نہ کنا۔ اشان ہچ وڑیں طاقت نیست۔ نو ای پریشان بوتنت۔ فسدت علیہم الغار، غارے دروازگ بند کو ہمی بلائیں گاڑوکا۔ نو اشانی پریشانی انتہا نہ بوت۔ اشان وت مہ وتا مشورہ کو، ایمانداریں مردم اتاں، بنی اسرائیل توکا نیکیں مردم اتاں۔ فقالوا إنه لا ينجيكم من هذه الصخرة۔ اشان وت مہ وتا مشورہ کو کہ ما و شما چری سنگا چی بچت نہ کناں، مارا و شمارا کامیابی حاصل بوت نہ کاں، إلا أن تدعوا الله لصالح أعمالكم۔ یہاں تک کہ شما وتی کتگیں نیکیں اعمالانی ذریعہ مرچی اللہ ءِ کرا دعا مکنت۔ وتی صالحیں اعمالاں دیما بیارے، شما وتی زندگی توکا آ کجام کاری کتا خاص پہ اللہ رضا اور تی دل مطمئن ہے اور تو خوش ہے وتی ہما عمل چی، وتی ہما کردار چی، مرچی ہما عمل، ہما کردار وتی مرچی بیارے اور اللہ کرا دعا کنت۔ فقال رجل منهم، اشانی توکا یکیا گوشت، اشانی توکا یکیا درائینت، اللهم كان لي أبوان شيخان كبيران، اللہ منی پت و مات دوئیں عاجز و پیر و کماش اتنت۔ وكنت لا أعبأ قبلهما أهلا، من چاہاں چی ساری کدی بھی وتی اہلارا ولا مالا، نہ کہ وتی مالانا، نہ وتی چکانا، نہ وتی ایدگہ پس و گوکانا، نہ وتی ایدگہ دلوتانا من کدی بھی خدمت نہ کتا، کدیم نہ کتا، ورگ چرگ نہ کتا، تاکہ شروع من وتی مات و پتانا ورگ نہ داتا۔ اللہ منی زندگی کار ہمیں بوتا، ما وتی زندہ ہمیں کار کتا۔ فنأى بي في طلب شيء يوما، یک روچی یک کاری منا کپت، واپس آہگا منا دیر بوت، واپس آہگا منا وقت لگت۔ فلم أرخ عليهما حتى ناما، بزاں منی مات پتاں منی انتظار، انتظار تاکہ دوئیں واب کپتاں۔ مات پت واب کپتنت۔ فحلبت لهما غبوقهما فوجدتهما نائمين، ما آنی واسطہ شت و شیر دوشت، شیر برابر کتن کہ من وارینیم نیش، بلے آ واب اتاں۔ وكرهت، اور ای گپ منا پسند نیت کہ من وتی مات و پتانی وارینگا چی ساری وتی اہل و مالانا بوارینی، حالانکہ منی چک آگاہ اتاں، گژنگ اتاں، چکاں گریت، چکاں شیر شیر کو، چکاں ورگ ورگ کو، لیکن من گو تک منی مات پتاں من نوارینی، شمارا ساری من ندیں۔ من اول وتی مات پتاں وارینی، بلے آ واب اتاں۔ فلبثت والقدح على يدي انتظر استيقاظهما، ما اشانی پاداگ انتظار کت، حتى برق الفجر، یہاں تک کہ صحب بوت۔ من یکوئی اوشتاتگوں، من پادش ہم نہ کئی، آنی وابا بھی خراب نہ کئی۔ بلی یک بری من وتی مات پتانا شیر دئی، رندا شمے باری۔ منی چک ہمدا واب کپتاں، گریت و گریت تک واب کپتاں۔ من گو من شمارا نہ دئی۔ وقتی کہ فجرا ٹیمبا پاد اتکا، نوں ما آہانا شیر دات و آہاں وارت و آہاں پہ من نیک دعا کو۔ آ خوش بوتاں و نوں منا مطلب اشیں کہ سکون ملت۔ اللہم، ہمیں مردا کہ گپ جت، گوشگا لگت، اللہ رسول حدیثیں، اللهم إن كنت فعلت ذلك ابتغاء وجهك، اللہ اگر اے شپ ءِ عمل ءَ را من خاص تئی رضا ءِ خاطر ءَ کت کہ وتی چکانی گروگ و فریادانا من گوش نہ داشت، وتی چکانی آہ و بکانی من خیالداری نہ کو، وتی مات و پتانی خاطر ءَ یا پاد مارچ ءَ اوشتاتوں، اللہ اگر خاص تئی رضا ءِ خاطر ءَ من کتا، فافرج عنا ما نحن فيه، اللہ ای مصیبت ءَ مئے واسطہ پچ کن کہ مشکل ءِ توکا ما گرفتاراں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا ہمے سنگ وتی جاگہ چی کم و دور اتک، انچوشیں کہ بزاں دراہگ نہ بی، بلے کمکی دنیا گندگ بی۔ کمکی سنگ دور اتک۔ مات و پت ءِ خدمت، یعنی چچکیں بلائیں چیزی اگر یک مردمی خاص اللہ ءِ رضا ءِ خاطر ای کارا بکنت، واللہ انچیں مردم وتی مات و پتانا امب وران بہ بی یا کجام وشی ٹیم بہ بی، آہانا دانگی امب تک نرو ندنت۔ چیروکانی وتی لوگا بارتش۔ آ گندگایاں کہ چکارا امب دستایاں تیلی گون، لیکن مات پتارا ورگ نصیب نبی گندگا چی سوا۔ اے وڑی بھی چک است، اے وڑی چک بھی سرزمین سرا موجود انت کہ پت و ماتانی حال باز برا انت، پت و مات مشکل ترین زندگی گوازینگا انت، بیمار و سیماراں علاج خاطرا بزگانا زر نیست، لیکن ای پت چک ہمت نکن کہ آہنا علاج بکن یا آہنا سہولت بدنت۔ گوشی بس من بزانی نو منی عمل۔ حالانکہ اللہ پاک قرآن توکا فرمائنیت، سورہ بنی اسرائیل توکا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ فیصلہ کتا شمے خاطرا۔ او امت محمدی افراداں گوش بدارت۔ قرآن ذریعہ چی حکم نازل رب کائنات طرف چی۔ اللہ فیصلہ کو، اللہ فتوی منی و تئی واسطہ۔ اے اللہ کہ اے قضا جنگ آئیں پمن و تئی خاطرا۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ اللہ فیصلہ عبادت مکاں مگر خاص کر من اللہ۔ اللہ یک فیصلے ہمیشی۔ وقضى ربك دومی نیمگا چی کجام دلالت کنگا انت؟ وقضى ربك وبالوالدين إحسانا۔ اور اللہ قضائیں، شمے رب قضائیں شمے سرا، وتی مات پتانی گوما شریں احسان بکنت، شریں سلوک بکنت۔ وتی مات و پتانی گوما شر پیش بیائے، اے دو اللہ مزنیں حکم انت۔ اللہ پاک فرمانی، منی وتی جنجوڑگ خاطرا، منا و ترا احساس دیگ خاطرا، منا و ترا کمکی ماضی برگ خاطرا، منا و ترا کمکی منی وتی اوقات یاد دیگ خاطرا۔ سبحان اللہ، رب فرمائنگا انت، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ دوئیں یا کہ یکے چریشاں پیر بہ بی، یعنی اگر دوئیں کماش و مزن بوتاں تئی کرا، یا کہ یکے ساریا وفات بوت و دومی کماش بو، اللہ پاک فرمائنگا انت، آہانا اف تک نگوشے، آہانا نہر ندیے، بلند آواز گوما آنی گوما مخاطب نبے، آنی گوما ترندی و تلخی گوما گپ نجنے۔ اے اللہ گوشی، منی قضا انت تئی واسطہ، منی حکم انت تئی واسطہ۔ وقل لهما قولا كريما۔ آنی گوما ہمیشہ نرمیں اندازے ءَ گپ بجن، کریمی اندازے ءَ گپ بجن، بے انتہا ادب و اخلاص ءَ گوما گپ بجن۔ اللہ ءِ قضا منی تئی واسطہ۔ رب فرمانی، واخفض لهما جناح الذل من الرحمة، وتی رحمت ءِ بانزلاں آنی خاطرا چیر بگیج۔ رحمت ءِ بانزلانی واسطہ تالان بکن۔ وقل رب ارحمهما، دعا بکن، بگو، او منی پروردگارا، رحم بکن اشانی سرا، کما ربیانی صغیرا، چونکہ من ننکی اتوں منی سرا چون رحم اش کت۔ من بیمار اتوں کسانیا، منی بیماری اش علاج کو، من سجیں شپ واب نہ کپتوں، منی واسطہ آگاہ بوتاں۔ تہار و لنجیں شپاں وہدے کہ بوتے تو مریض، وہدے تہار و لنج شپاں بوتے تو مریض، پہ آگہی و درد و غمی بوتوں من رضا۔ اگاں تہار و لنجیں سرد و زمستانی گوریچیں شپاں تو بیمار اتئے، ترا کلگا گئے، ترا جکگا گئے، تئی ساہ بند بو اور تئی نفس در نیت یا کہ تئی پیشاب مسئلہ یا کہ کجام طریقے یا ترا واب نیات، ہمے تئی مات ات کہ سجیں شپ تئی گوانزگے دیما پر تو شنک و قربان ات۔ اور مروچی وقتی کہ ہمے ماتارا تئی ضرورت ایں، ترا جنا دو آپشن داتا، یا منا بزور یا ماتا، تو سوچے ماتا من چور کی کلام دا پیدے۔ او ترا مزوری شنک و قربان و تو منی رفیق سفر ہے، بے تو منی زندگی کجا گوزی؟ مات نبی جہندم سیاہ مبی میری قبر کنا۔ لیکن یاد بدار، آ مردمارا کہ ماتی بددعا یا پتی بددعا لگتا، یک جنی نا، 10 جن بگی، اج سبز و آباد نبی ذلیل و خوار و رسوا بیت۔ قرآن ترا گوشگا انت، اللہ نبی ترا پیغام دیگا انت۔ لہذا ماتے دلے رنج کنوک خوشحالیں زندگی امید مداریت۔ او باندروش تی ہمے چک ترا بیا چو ذلیل و خوار در پہ در خاک پہ سر کنت۔ تو چی اشتا ای ہمے چک ترا برباد کنن پدا۔ تو اللہ نبی ای حدیث ہمے واسطہ پیش کت کہ وتی مات و پتانی خدمت بکنت، وتی مات و پتانی قدرا بکنت۔ واجہ فرمائنت، ای گپے گوما فانفرجت، یعنی ہمے کم و سنگ دور اتک، لا یستطیعون الخروج، بلے درت نہ کننت۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول فرمائے، دومیا گوشت، دومیا گوشت، یا اللہ من ناکوزتکی استا۔ واجہ حدیث بخاری چی شمے دیما وانگا۔ منا ناکوزتکی استا، یک جنکیا باز خوبصورت تا، منی دل سک اشی واسطہ فدا ات۔ گڑا من سک اشی واسطہ کوشش کت۔ یک روچے شرا زر کار بو، منا گوشی، تو باز منی دنبا ئے، منا زر کار ایں، 120 دینار منا دیئے، گڑا من تئی مشکلہ حل کئی، یعنی تئی ہمے خواہش چی پورے کی۔ بلے باز یعنی کہ تنگ ات زر واسطہ، یہاں تک کہ ای نوبت ات کہ گپ ہمیشرا گوشت۔ منی کرا زر رستا، من 120 دینار جمع کت و یک جاگہے موقع بالکل کس نیست۔ ہمیشیا منا گوشت کہ خدا چی بترس، ای کارا مکن۔ منا زر حاجت بوتا، من ترا گوشتا، بلے خدا چی بترس۔ گوشی، من گو ای زر بی تئی، خدائے کہ نام گے، یا اللہ، ما ہما ٹیم با وتی نیت ختم کت، ای عمل جندارا ما منسوخ کت، کینسل کت، زر بی مارا داتن۔ اللہ، اگر من تئی رضا خاطرا کتا، گڑا ای سنگا دور کن۔ اللہ نبی فرمائے، سنگ پدا بی دور اتک۔ نو دنیا گیشتر گندگ بی، بلے دراہگ انگا نہ بیت۔ دراہگ انگا نہ بیت۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگا انت، وقالت الثالث، سیمی گوشگا لگت، اللهم إني استأجرت أجرا۔ یک روچے منا مزدورے ضرورت بو، من بازیں مزدوری آورت و وتی کارے کنائینگے خاطرا من مزدور گت و آورت۔ فأعطيتهم أجرهم، من درسانی اجرانا دات، مزدوریانا دات۔ غير رجل واحد ترك الذي له وذهب۔ یک مزدوریا مزدوری توکا اڑی کت کہ من انچو نزوری۔ بابا، مزدوری ہمینچکیں، تو چیا نزورے؟ مثلاً مزدوری 1000 روپیہ، انچی ما 1000 دا، گوشی نا، من 1200 بدے، من نزوری۔ مزدور درو 1000 زورگا، تئی بھی 1000، گوشی نا، من 1200 بدے۔ زہری کو شو۔ اشیا کہ زہر کو تو شو، یا اللہ، منی دلے توکا تئی خاطرا ای چیز پیداک بوت۔ فثمرت اجره، من اشی ہمے اجرت زرارا کاروبار کت اشی واسطہ، یعنی گلہ زرت و گلہانا کشت، حتی کثرت منه الاموال، گلہ اشی رستنت و پدا اشی مالانا ما مزید تجارت کنان کو، مزید اشانا بڑائینان کت۔ فجاءنی بعد حین، یک زمانے ءَ چی بعد اتک۔ من بلے اشی ہما اجرت زرا یکوئی کاروبار آؤ۔ یکوئی من اشاں بزنس کنگا ہوں۔ فجاءنی بعد حین، زمانے ءَ چی بعد اتک، فقال یا عبد اللہ، اد الی اجری۔ او اللہ ءِ بندہ، او سیٹھ، ما اتکگوں تئی کرا، منی ہما اجرتا بدے، ہما ہزاری ءَ من راضی ہوں، بلے من بدے، من ضرورت ہے۔ اتکگت وتی ہما زرے رندا۔ فقلت له، من جواب دا، کل ما تری من اجرک من الابل والبقر والغنم والرقیق۔ اے درو تو گندگا، اے درو تئیاں، اے اشتر تئیاں، اے گوک تئیاں، اے پس تئیاں، اے چارینوک تئیاں، اے شوانگ بھی تئی، اے تئیانی کہ درسیں سسٹم من ترا دات، اے درو تئیاں، اے درو تئی مالاں۔ اللہ اکبر۔ فقال یا عبد اللہ، گوشتی، او اللہ ءِ بندہ، پرچا تو اے وڑیں گپ جنے؟ پرچا تو چو کنگا ئے؟ لا تستہزی بی، منا مذاق، منی ٹٹولیا مکن، منی مذاق مہ اڑائیں۔ گوں من مسکرائی چیا کنے؟ فقلت انی، مارا جواب دات، واللہ کہ من تئی مذاقا نہ اڑائینگا ہوں، من ہچ وڑا تئی گوما مسکرا نہ کنگا ہوں، من واللہ تئی گوما مذاقا نہ ہوں۔ من نوں سمجھائینت کہ تو شتے، تئی ہزاری ءَ را من کاروبار ءَ لگائینت، یا ما زر ءَ من وتی ہچ حصہ نہ زرتا، اللہ ءِ رضا ءِ خاطر ءَ۔ اے درو تئی انت۔ فاخذه كله فاستاقه۔ اللہ ءِ رسول فرمائنگائیں کہ ایشیا سجہیں وتی اشتر و پسانا زرت و سردیاں کت شو۔ سجہیں مالانا زرت۔ فلم یترک منه شیئا، یک شنکی بھی یلہ نہ دات۔ درو زرتنتی و سردیاں بو، گلا بال بو شو۔ نوں اے مردا دست چست کتاں۔ اللہم ان کنت فعلت ذلک، او منی ربا، اگر من تئی رضا ءِ خاطر آ روچی عملا را کت، اے مردا را مالا مال کت، فافرج عنا ما نحن فیہ، اللہ مارا چری بندش ءِ توکا، چری مشکل ءِ توکا، چری قید ءِ توکا، جیل ءِ توکا چی رہائی بدے۔ فانفجرت الصخرہ، گوں منی ہمے دعائے گوما، گوں ہمے سیمی مردمے دعائے گوما سنگ لیٹ گران تاکہ شو جہلا سر بوت۔ سبحان اللہ۔ پورے غار دپ پچ بو۔ فخرجوا یمشون۔ اللہ نبی فرمائے، درتکن گل و بالا روگا لگتن۔ پہ گل و بال چداں چی روگا لگتن۔ تو منی عزیزاں، زندگی ءِ توکا سیدھیں چلگ ءِ نام اسلام انت۔ مروچی من تو بچاراں، اگر دو برات وت مہ وتا کاروبار کن، دو دوست وت مہ وتا کاروبار کن، تاکہ یکی دومی را ڈنڈی مجنان چین سکون نیت۔ یکی دومی ءَ بالکل حقا وارت، الا ماشاءاللہ صداں یک و لکاں ہزار، الا ماشاءاللہ یک مردمی سیدھا بچلیت، ورنہ کاروبار ہما وڑا کہ گندے متعین بی، بھئی منی زر و تئی محنت، من ترا 20% دئیں، 25% دئیں، نیم تو نیم ما، کجام وڑیا کہ گندے کاروبار متعین بو، ہما وڑا کلدار کلدار حساب دارگی انت۔ گندے اگر کلدار کلدار توکا فرق ات، اللہ رسول فرمائیں دو شرکت کنوک وت مہ وتا کہ شرکت کنا، دو کاروبار کنوک وت مہ وتا کاروبار کنا، سیدھا چلاں، سیمی اللہ اشانی درمیانا گون انگو۔ آ روچا کہ گندے دوئینانی توکا یکے اڑی کو ڈنڈی جت، اللہ اشانی درمیانا چی در کیت۔ اللہ کہ در کے شیطان کیت۔ کاروبار انچی چیزی منی عزیز، ای سیمی مردا بچار، یک مزدوری سرا مردارا لکھپتی جوڑ کت۔ تو وتی زندگی توکا انچی عملی مردم بکا، انچیں کرداری بکا، مشکلے ٹیمبا تو وتی ہما کردارا چی اللہ کرا بلوٹ، اللہ ما فلان عمل آ روچی کتی خاطرا۔ فلان غریب من فلان مشکل حل کت، فلان بزکار فلان تکلیف من دور کت، فلانی بیمارا من علاج کو، فلانی را لوگ نیست من لوگ دا، فلانی فلان مشکل توکا، فلان تکلیف توکا ما یہ مدد کو۔ اللہ خاص تئی رضا خاطرا من کت۔ اگر واقعی تو خاص اللہ رضا خاطر ای کار کتا، تو نوں وتی ہما عمل ذریعہ چی اللہ کرا دعا بکن، تئی اللہ ہما مشکل حل کن جو ہما ٹیمبا تو ہما مصیبت توکا پسیتگے، ہما پریشانی توکا تو پسیتگے، ہما غمے توکا کہ تو پسیتگے۔ اشرا گوشاں وتی اعمالانی ذریعہ چی، یعنی کہ نیکی طلب کنگ، اللہ کرا مدد لوٹگ۔ تو بہرحال اگر مردم نیک بیت، یقین بکاں، قرآن توکا موجودیں، وکان ابوہما صالحا، انسان گندے نیک بوت، آئی چکانی توکا اللہ پاک خیر و برکت مان کت۔ آئی چکانی توکا اللہ پاک، آئی چکان اللہ عزت دنت۔ دور مرواں من تو، قریب گپ شمار گوشی، حضرت مولانا مفتی ضرولی خان صاحب وفات بوت۔ گزشتہ جمعہ منی موضوع ات۔ زییں روچا پاکستان مزنیں مزنیں علماء، حتیٰ کہ مولانا فضل الرحمان تک، زی ظہرا چی بعد پروگرام بوتا احسن العلوم، مولانا انور شاہ کہ آئی چکیں آرا دستار بستا، آرا مطلب تسلی داتا، آئی سرا دستار بستا کہ تو دی پتے جان نشین ہے۔ تو دنیا یعنی پاکستان مزنیں مزنیں علماء کرام، وجہ چی؟ وکان ابوہما صالحا، پت و مات کہ نیک باں، اللہ چکار عزت دا۔ چچکیں بلائیں عزتیا۔ ما شما درست سمجھت کناں کہ بلائیں بلائیں علماء آتکگاں ہما انور شاہی واسطہ، گڑا یہ پتے کتگیں محنت انت۔ تو پت کہ شر بی چکان اللہ پاک نیک کنت و عزت دار کنت۔ اور زی خاص کر حضرت مولانا منظور مینگل صاحب، آئی بیانا دل خوش کت، یقین بہ سمجھ، دل خوش کت۔ فرمانگا لگت کہ مخلوق منا گوشاں، مفتی ضرولی خان صاحب ترا چوچو گوشتا، مفتی ضرولی خان صاحب مشددی نہ بوتا، مسلمی بوتا، منا نصیحتی کتا، منی اصلاحی کتا۔ واللہ چونی زبردست گپ۔ چی من غلط بوتگوں، منی اصلاحی کتا۔ اور چچو مفتی ضرولی خان صاحب واسطہ دعا گو ات۔ اگر مفتی ضرولی خان صاحب یعنی حق گپ جتگ ات، تو مولانا منظور صاحب بھی آئی حق گپارا بس صد شکریہ قبول کتگ ات۔ تو منی عزیز، اے مئے علماء اکابر دیوبند انت، اگر کموکی لغزش بی، فوراً وتی ہما لغزش سمجھت۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا نیک بکن، تاکہ مئے وجہ مئے چکانی سرا شر اثرات بروت۔ اور دعا بکن اللہ مئے چکانا نیکیں راہاں گامگیج بکن۔ مئے مثال ہمیشہ، آخری گپا جی بیان اختتام کئیں۔ مئے مثال ہمیشہ کہ من وتی چکارا رو راہ دیاں، برو پہ من سگریٹ بگر، برو چرس بگر، چک رو بری سگریٹ گرگا، چرس گرگا، چکارا زر دیاں، برو شراب بگر بیا۔ اور پدا من امید داراں کہ اے چک بزرگی بی۔ واللہ من چشاں۔ مچ انچیں مردم چکانا راہ داں، برو پہ من نشہ بگر بیا۔ چکے دیما پر کنت، سگریٹا کشی، پر کنت، چکے دیما خالی کنت، پر کنت، طریقہ چک درست سکگا انت۔ پدا ورندا کہ صحیح بی، چک نشئی، نوں لٹی جان یا ماتیا برو داں کہ تی چک نشئی۔ سمجھتے نا، بلوچی گوشا شرم نے کلیرا کہ بیتا کا برو کر۔ مفتی ضرولی خان صاحب ہر وقت گو، شرم مگر تم کو نہیں آتی۔ تو صاف ظاہر ہے، ہما چیزا کنے، ہمائی امیدا بدارے۔ تو بہرحال دعا کنے اللہ پاک مئے مخیر حضرات آنا دین دگنی رات چونی ترقی نصیب بکن، بوشت آمین۔ اللہ آنی ہر مشکل پریشانیاں دور بکن۔ اللہ آہانا دنیا و آخرت آباد بکن۔ اللہ آہانی نیک اعمالانی ذریعہ اللہ آہانی دنیا، قبر، آخرت ہر مشکل حل بکن۔ اللہ آہانا سلامت بکن۔ اور دعا بکنت مئے ایڈمن جناب عبیداللہ جان واسطہ، جناب عبداللطیف جان واسطہ، باز مئے بہرحال مدرسہ توکا خدمت کنگا، ہمیچو مانی شکریہ ادا بکیں کم میں۔ دعا بکنے بھائی مجاہد عصا واسطہ، دعا بکنے بھائی جہانزیب واسطہ، بھائی برکت شاہ بلیدئی واسطہ، بھائی رفیق شاد ملک آبادی واسطہ اور بھائی عبداللہ عمر واسطہ۔ اللہ اشان آباد بکن، خوشحال بکن، اللہ پاک اشان سلامت بکن، اللہ اشان دین دگنی را چومی ترقی نصیب بکن۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.